هلو كمي همسيهم كمي علهم إذا خانك السويدان أنت لكم دلهم يا أخون تزولكم يا سعودي عرب نيرة سعودي عرب كل نجار فريدة إنها كأوقع كود تزحسب نيرون من علات كود يعني كود ما قد اللو قلب تسمع نيرة وبيلكا نأوروبا عادي وانا ناوك على حجراتي كتوت خمت خالص سامع نيرة مالتيو جن أبتعدي بإقامة بحاجة وصل زي كركو من قبل هيك نيرة يا بزي بكنترول كعك على زغنا ما قد اللو قال سامع نيرة يا ونسخة أخبدي لنيرو مالتيو كومتات كأطير لهون مالتي حنس أسلد فتونكو نابكم عينتات كأتو أيد لهون نيرة نعم بقى بدحري إخا حميمة مالتيو بدحري مسحة منكو ياو كل نجارات فليت دحر ورحة ديو قال حميمة مالتيو نا كأو حميمة مسحة منكو قال ندحر التملس قال يوم بقى ندحر حميم كي تعدي كبدي لون سازوخنا التملس قال يوم نو مالتيو كأو دحري تعي كتصنحي قال مسولكم أوكي قال يوم ني دحر تصنحي خا بقى حمد لسه قال اليوم بعلي مالتي بزح بقى تعنك فقال مالتات مالتي بزح تعنق أصل نوركو أي إزسنا ينقرت أنا يمسني بقى حمد لسه لازلني يدخون قال لي بقى حمد لسه اليوم مالتي أي حد صباح لغي تصنحي قال اليوم ني مالتي سو أنا كمل لسه اليوم مالتي كمل لسه اليوم بقى أردي أنا يوصني بايزوي أنا تأخلكم دليل بقى هم تزرقهم كود تزدللون كود مخالكم نير مناتو كنترول بحقاوي سلازي وتأخو إقامة سلازي مراتني ناكم إلو أملاخ مسجان أملاخ تعمر مالتي أنا بتعمي بقى أملاخ عايز جبر اللي بقى أنا عايز زرقين تأمر مالتيو سب من نقراي جبر اللي عالم بقى سب كاب سب زدرب سب تزولو أنا إمكم كنيرة مالتيو أنا ما أخون كنيرة مالتي مالتيسي أنا سأبقى درجة صيه ما أتخون نيرة مالتي يا وحر على جزء سبت أنا صبوا بجور الكهل جلوا يمسلوا قلتات مالتي أنا قل بزحنا قرات أي استاي قبرني من عد لا يقطعني حق زربا نبى حقي تحرك أنا أملاخ يحيش نفت أرحيش نبى حقي تيهو لكم دليل بمغصال مالتيو ياو بتعمي دقاقي يزاربو لكو إذا فيديوهات كا حد جزء يسرحون كله جزء يخون الليلة مالتيو أبتي قدامي جرالي تزاري نيرة مالتيو دلي أكل حد جزء شيرش غيرو كريو يخليو مالتيو ياو استزارب كون زرقو مزروا يكونن بقى استزارب كون زروا رايتيو أنا تأخذ لكم دليل بمغصال مالتيو بمقصال أنا زنبركو بوتا نجيركم نيرة مالتيو أنا زنبركو بوتا أب عليتنا زبها عد نيرة مالتيو أبي إثيوبيا أب تجراي أب كل التجراي كوينو كبعد جرات حليفكا بروحان حليفكا زلوا عد مالتيو نشتي عديا نا أوي نيرة مالتيو أوي تولدكم جناو نيرة بتعد نيرة بتعد نيرة ياو بتعد تاتي نيرة بزح بتاتي كولي لا مالتي أنا بتعمل زغرمكم عايز حد أرك زي بتعمل بزح بتاتي بتصحي نيرة نعم كاو عالتي أنا أبيرم مالتي أبيرم أو نيرة مالتي أو يقمت نيرة ياو كاوي ودحاري بزح نجارات تزري زربات توري وقلقلقلتات مالتي بزح نجارات زريو مالتي أنا أنت أي خلوكم دليل أو نيرة أو مهار نيرة ممكن أنا بزح بقى مش هلو ويسرحي أجازاي قلبلتات نيرة بزح نجارات بقى شجر زنبرة نسي أي نوركون بفلاي أبدقة ما نمسب مسمعني مش شجر يفترني نيرة مالتي أنا ياو كل نجار ياو
تزبز حق زي سمس فاميلي قاليه زحلف ونيرة دقون يتصاوت نيرة حق ترى بناصنت كتصاوت تدلي ما يخلك لنا نيرو ناتا يخلكم دلي أبتزح حالف بوتا أبتزح حالف channel سي انتي لكم نيرة أنا إيروب يكونكن جن أب إيروب نيرة ياو أب إيروب نيرة أب إيروب بزح زي خاطر تقميت نيرة even حجبون حدا بتاون إيروب يركب مس إيروب كأبزح كونتاكت أكوا تحاني مغاكلين زي كونس أرب تعمي زحاتيو دم دحارن حجي بقالهم دومن بقال دحار ينبر بزح ينبركم مالتي كنت زركم حنت محزاني راتني نسوي بقى بوشالة صوبة تخون حما تخون أبشو ساعات نعي بقى حما أي بلاني نيرة مالتي بزح نقرات كاتفتيرو أنا متى أخلوكم دلين يوم بتنور مالي بزحات سوات يفلت نو بتيري لعرك النت ينبر by the way أزت له إيروب بطعمي حما عمل خاخته سلازلني وإيروب سلازت على أخو وإيروب سلاستايزو جوركو يكون نعي زلمركون زنبركون قلملتات حشني مالتي زي كون كايوغن إيه تلتلخا بطعم خبيري إن دام نغركم مالتي نعي بزحو جزي حاتو نيرم مالتي بزحو جزي بقى إيروب دخي نو إيروب يكون مش إيروب قلقل تاس بقى مش هالو كمزي بزحو نقراتي يزاروني مالتي ياو كمزي كونكو قبل لساني كسمعو سلازدوليو بزح نقراتي حتى النيرة كقرمكم أنا خا ملسي من اللي صارلو من النيرة إيفن سكحجي ملسي من اللي صارلو من النيرة قالهم لهم من لا سميرة زلوه first time من بر السوق يزبلو من النيرة مالتي دك أصوه اللي يسحق لهم قال ملتات قال صوه لهم نيرة من اللي قد سن مالتي نعم قرمكم أبزح ساعات كعبك أعتقد يسين من اللي صارلهم جن أنا حق أزروا كمزي دام كابز حجنا علي قدم دم بقى كمزي زبسر كنيرة يزبل بقى مس جزء بقى مس ጭንቀት ወይ بطعمي كاب السب نسب كاب بقى نصباي سب كتحلو بقى نسب لا تጨነቅ ካገልግላት نفس خاطرسي خمالتي حد جزء دام بقى حجي بزح ጭንቀት አሰዘለኒ ከመየኑ علي ይርዳን ማለት ይፍቹ ግዜ ቀደን ግን በጣም ጽቦ ነይረ እንደም በጣም ከምዚ ብስለ ነገር ነይረ ደሃን ነይረ ማለት ካውስ በቃ አይምልሰሎ ምን ነይረ ማለት ብዙ ግዜ በቃ ሰቢሓተን ገለገለ አይምልሰሎ በፍጹም በተአምር ናይሲ دملست اللي على أيولني بفتو أنا even بفلا ولا مس إيروب يزارم نيران بربزع وأنا إيروب كان مس إيروب وطع مالتي نسمع نمسب تزارب عفلت نيرة مالتي لا ما نمسك أي ملي سلوني نيرة مالتي زغان النجار تزارب من قلة يا مش تأير دعني جن منهم نجار أي ملي سلوني نيرنا بقى خمسة أنا كنت سمع سوق باللمير علني كده كاو أبز حج ساعات كاسين قالت أنا سكي كونكوسي كم جريم أنا أمريكا وتينا والكوسي إيرو كم زي كونكوسي كم جرو كنت أفقكم مثال أفقكم ما يعيبلني لا كم زي يرى أنا من المستعيس لزلاني وكونكون من حماق ويكا قال ستاي كم زي بك أزغونا نقر ستاي ليه كونكون بك أسلزي كونكو أي كونكون دام قدم ملسونا ملسنين نيرا بزحج ساعات يزم سالكم زلكو يا بزح نقرات تفتيرو مالتي بزح نقرات سلز تفتيرا يا ما ريخا سوقتو ليه بالكان مالتي زغونا زفتر نقر ريخا بك أبت عم سب لا خدرة ما لسبت حد دكاكو نورمالي
ክትምልሰሎም ኣለካ ግን ናብ በቃ ብጣዕሚ ሕርር እየ ዘብሎም ነይረ መልሲ ብሃያ የሚሰሎም ነይረ ዋላ ተጻሪፎም ዋላ ጽቡቅ ተዛሪቦም ምንም ነገር የሚሰሎም ነይረ ምንም ከምዘይ ቆም ክፈልጡ ግን ያው በቃ ከምዘይ ቆም ፈሊጦም ከለውስ በቃ ኢሮብ ገለ ይብሉን ነይሮም ማለት እዩ አይብሉንን ግን ያው ምስቲ ዘለኻዮ ሰብ ሕሳብ ቢልምኻ ከምኡ ይብሉኻ ግን ዝብለኒ ይነበረን ሓቂ ዝረባ ከምኡ ዝብለንስ ኣይዝከረንን ዋላ ኢሮብ እውን ኢሮብ ዝብለኒ ይነበረን ባይዘወይ ንዓይ እንታይ ልመስልኩም ዋላ ዕውር ከምዚ ኣናበለ ከምዚ ኣዝብል ዕውር ዝፈልጠኒ ኣነ ኢሮብ ከምዚ ይኮንኩ ማለት እዩ ብዘይ ምግናን እና تأخلكم دليل ما زوي كاب إيرابون بزح نجارات بزح زرباتات مالتي كاب مالتي أنا تايدي خلوكم دليل مالتي تتوم إيراب ونسي بك أنا وعلم تصبق نجار زي جورس كابا خاص بك زخون فلي نجار يصبيو مالتي نا زخون نجار تزاريات النيرة زخون نجاريلات النيرة حنت سبنيرة أنت قال هذا سايبل أنت زربا قل حق زربا أنا مزح نجارات ولا تزاريو من أي زاريني أنا على منهم كيكون صناعيكم زي سيلة مزرعة بدعم دس حيبلن قلنا أنا زغنا ما عمرها تايلين قلنا زغنا عينات ما قدي وي مورالكم تلاتن كيفكم وي كأحمق أداء تزاريكم بك أبزغنا عينات ما قدي مالتيوني إيروبات بدعمي forgive me so sorry بدعمي كرتاخ لكم يدل بزقات أمزي أنا إيروب زغنا عينات حماك disrespect يبلين زغنا حما عملها تيبلين نا ያው ብዙሕ ነገራት እዩ ዝገጥመኒ እዚ ክብል ከለኹ ግን ጽቡቕ ንዓይ ግን ጽቡቕ እንደምን ማለት ኣይኮነን ብጣዕሚ ብዙሕ ሕማቕ ነገራት ገጢሙኒ ኣሎ ማለት እዩ ብኢሮብ መዳይ ይኹን ብኢሮብ መዳይ ከዓ ብፍላይ ካልእ ዓይነት መገዲ ብፍላይ ከዓ ብኢሮብ መዳይ ማለት እዩ ና እዝታት ያው ሓደ ግዜ I don't know ክፍጠሩ ዘይብሎም ነገራት እውን ይፍጠሩ እዮም እዚኦም هاتس يفطرت لهم أنا جراي كونن جن بايزوي إذا أنا كم زي نجارات بزح نجارات أوش تجارة شلون من ما تكونن أنا جن بتعمي كرتا أنا حما نجار زجاوركم ويك حما سزاركم ويك أب مورال دي ويك أب زخان عينة مجد استنكفكم بتعمي كرتا مالتي forgive me guys بتعمي كرتا كلكم ده اللي بزكات عمي سوري صحيح جن مع نجار كيتوستوا نا كأوز سرفجن نمانم دس مالتي دس بلوم بيه يبلوم من عاي فلتني قلنا ما ندس كبري لي أنا زي كونكوا عاي زاربني مالتي زي كونكوا عاي بلني مالتي أنا سلز صل ويكأسل استايز جبرا يكونكم سلز يكون كيس زاربكم جلوكا حق مالتي تحقي أنا بايزوي بتعم بزح نجارات كأني ما تسوني مالتي بس إيروب عبي وتي يملكتهم ما يبلني زغان عينت إيروب عبز عد بايزوي أنا بيتسبب يبلي إيروب يكون بيتسبب قال يبلي ግን ኣብ ህይወተይ ስለ ዘይምልከቶም ኣብ ህይወተይ ኣትውኒ ኣይብልኒ ዝኾነ ኢሮብ ማለት እዩ ሕጂ ንኣብነት ዝኾነ ነገር ትገብር ተለኻ ወይ ዝኾነ ሓላፍነት ዝህቡካ ነገር ኣሎ ማንም ሰብ ንማንም ሓላፍነት ኣይሃቦምን ኣም ሹር ማለት እዩ ማንም ኢሮብ ከዓ ይምልከቶም እዩ ኣብ ህይወተይ ማለት እዩ ማንም ወዲ ኢሮብ ትኹን ጓል ኢሮብ ትኹን ኣብ ህይወተይ ይምልከታን እዩ مالتي زملكتهم تخيلوا عزوتهم على ملكتنا إيرهم أفوتهم confidence خزاروا لهم مالتي عندهم زملكتهم تخيلوا عاي مالتيو خابز ترى فقل
ያው መቸስ ንዓይ ካብ ኣሜሪካ ኢሮብ ስዒቦምኒ ምፅኡን ማለት እዩ ብዙሕ ነገራት ደስ ዘይብሉ ነገራት ክፍጠሩ ዘይግብኦም ሰብ ክትብሎም ዘይግብኦም ነገራት ኣለዉ ሕጂ ንኣብነት ግን ካብኡ ዝተረፈ ግን ንሶም እውን ስዒቦምኒ ካብ ኣሜሪካ ናብ ኢሮብ ኣይወሰዱንን ማለት እዩ ሕሰብዎ ዘለዎ ዲፈረንት ማለት እዩ ብጣዕሚ ናብ ርሑቕ ቦታታት ተጓዒዘ ና ከመይ ኢልዮ በቃ ብዙሕ ነገር ከምቲ ቀሊል ኣይኮነን እና እንታይ ክብለኩም ደልየ ሶ ኣነ ብዙሕ ነገራት ዝዛረበሉ ነገር የብለይ ግን ማንም ኢሮብ ምንም ነገር ኣይምልከቶን እዩ ኣብ ናተይ ህይወት ማንም ሰብ ማለት እዩ ኣነ ናይ ማንም ዕዳ የብለይን ማለት እዩ ወይ ናይ ኢሮብ ይኹን ወይ ናይ ካልእ ማለት እዩ ምስ ኩሉ ሰብ ሰላም ክፈጥር ደስ ይብለኒ ማለት እዩ ሰላም ዝደሊ ሰብ ተኮይኑ ማለት እዩ ነገራም ሰብ ተዘይ ኮይኑ ምስ ማንም ሰብ ሰላም ክፈጥር ብጣዕሚ ደስ ይብለኒ ማለት እዩ እና ተኣየኹለኩም ደልየ ማለት እዩ ምናልባት ሽግር ዝፈጥሩ ተዳ ኣለኹም ኮይንኩም ሽግር ኣይትፍጠሩ ኣብ ሂወተይ ማለት እዩ ስለዘይምልከተኩም እና ሲልኩም ከዓ ምሻሉ ትበኽዩ ሰባት ኣለኹም ብዝኾነን ብዘይኮነን በቃ ሰብ ከምዚ ዛልና ዶ ከምዚ ገይርና ዶ ከምዚ ኢልና ዶ ነገር ኢልኩም በቃ ንሰብ በቃ ሕማቅ ክትገብሩ ትሓስቡ ሰባት ኣለኹምና ከምኡ ኮይኑ የድልን ሰብ ባይዘወይ እና ካብኡ ዝተረፈ ኢሮብ ከምዘይኮንኩ ፈልጥ ማለት እዩ ኢሮብ ከምዘይኮንኩ ነግረኩም ይደሊ ያው ንዓይ ደስ ይብለኒ ሓቂ ዝረባ ማለተይ ሲ ከም ኢሮብ ገይሩ ኢሮብ ዝፈቱ ሰብሲ የለን ብጣዕሚ እዮም ንሕድሕዶም ዝፋተው ብጣዕሚ እዮም ዘቕንዑኻ ነግረኩም ኣይክእልኒ ያው ምስ ኢሮብ ኮንካ ኢሮብ ምዃን በቃ ዕድል እዩ ትዕድልቲ እዩ ብጣዕሚ ወገን ኣለዎ ገለ መለታት ማለት እዩ እና ያው ተዘይኮንካ ከዓ በቃ ላሽ ብጣዕሚ ዝድብር እና ግን ንዓይ ሓቂ ዘረባ ማለት እዩ ኢሮብ ኣነ ብኢሮብ ስለዝዛረብ ወይ ከዓ ከምዚ ብቋንቋኦም ስለዝዛረብ በቃ ከምኡ ዓይነት ስምዖም ገለ ደስ ይብሎም ይኸውን ንዓይ ብዙሕ ኢሮብ እዮም ዋላ ብዙሓት ኢሮባት እዮም ንዓይ ኮመንት ዝቡኒ ኮመንት ዝቡን ከለኩም ከለኩ በቃል ማለት እዩ ያው ኩሉ ግዜ እዮም በቃ ኣነ ኢሮብ ከምዘይኮንኩ ገለ መልታት ዝነግሩኒ ያው በቃ ሰብ ኣይስትርኒ ከምዚ ምሻሎ ሱቕ ኣይብልን ብፍፁም ሱቕ ኣይብልን ማለት እዩ እንዲያም ካብ ካልእ ሰምዖም ላዕሊ ዴይሊ እዮም ዝብሉኻ ግን ኖ ፕሮብለም ምሳይ ምንም ሽግር የለን ሽግር የብሉን ኣነ ሸለለ ዝብል ብዙሕ ግዜ ብዙሕ ከዓ መካበዲት ኣይኮንኩን እና እንታይ ክብለኩም ደልየ ከምቲ ዝበልኩኹም በቃ ብጣዕሚ ዝምችኣካ ኢሮብ ኮይንካ ምስ ኢሮብ ብጣዕሚ ደስ ትብል ግን ተዘይኮንካ ምንም ትርጉም የብሉን ክሳራይ እና ያው እቲ ሰብ ዋላ ብደገ ክፈትወካ ይኽእል ብደገ ከምቲ ብቋንቋ ስለትዛረብ ወይ ከዓ ብቋንቋ ገለገለታት ግን ኣይትስሕቦን ኢኻ ሕጂ ንኣብነት ስጋን ዘይ ስጋን ብማዕረ ይስሕቡኻን እዮም ስጋ እዩ ይስሕበካ እና ከምኡ ስለ ዝኾነ ብዙሕ እኳ ይስሕቦም ኣይብልን ግን ከምዚ ምናልባት ብቋንቋኦም ስለዝዛረብ በቃ ከምኡ ኮይኑ ምስኦም ስለዝዓበኹ ኣብ ከባቢኦም ምስ ብዙሓት ሰባት ከምኡ ስለዝኾንኩ ምናልባት ቁሩብ ዝኾነ ዝተፈለየ ነገር ምሳይ ክህልዎም ይኽእል ይኸውን ካብኡ ዝተረፈ ከዓ እንዲያም ብትቀራኒ ማለት እዩ ብትቀራኒ ብጣዕሚ ይቃርኑኻ እንዲያም በቃ ንመን ክቃርኑ ከም ዘለዎም ዘይፈልጡ ሰባት እውን ኣለዉ ሓደ ግዜ ማለት እዩ ያው ብዙሕ ኣጋጣሚታት እዩ ዘሎ ከምኡ እያ ኣይኮንኩን ዝብል ዘለኹ ከምኡ ዓይነት ነገር እውን ዝፍጠረሉ ግዜ ኣሎ ዝፍጠር ነገራት እውን ኣሎ እና እንታይ ክብለኩም ደልየ እናም ከምኡ ኢለ ያው ተዛሪበ ነይረ ማለት እዩ ባይዘወይ ክትርስዕዎ ዘይደሊ ነገር ማለት እዩ
እዚ ቪድዮ ንኩሉ ግዜ ክኾነለይ ይሰርሕ ዘለኹም for any time ማለት እዩ ብጣዕሚ ኮሽን ውይ ድኻም ዘሎ ግን ሕቶን መልስን እኮ እዩ በቃ ምስ ሓበሻ ትውዕል ተለኻ ሕቶን መልስን ቢያንስ ዋላ እዚኦም ሓበሻ ዘይኮኑ ማለት እዩ እዚኦም ጸለምት እኳ ምሳይ በቃ ገለ ነገር ሒዝዎም እዩ ገለ ጋነ እንዲሁ ፀፊዕዎም እዩ ምሳይ በቃ ብጣዕሚ ኢናውን እዮም ፀንሑ እንታይ ይኽእለኩም ደለየ እዚኦም ካልኦት ግን ደሓንዮም ቢያንስ ብሕቶ ሳይዋጥሩኻን እዮም ብእውነት እኮ ሓበሻ ተዘይኮይኑ ዝኾነ ይኹን ማለት እዩ ሕጂ ብዙሓት ስደተኛታት ኣለዉ ኣብዚ ወላ ዓረብ ኩላይ ማለት እዩ ሓደ ግዜ ግን ብጣዕሚ እዮም ዝርብሹ ዓረብ ግን ሽግር ኣለዎም ናይ ሓቂ ግን እሶም ቢያንስ ብሕቶ ይዋጥሩኻን እዮም እቲኦም ሓበሻ ኸ ብፍላይ ኤርትራውያን እንተኾይኖም እሞ ትፅልል ኣለኻ ኣነ ኣብ ኢንተርቪው ከመል ከምኡ ዓይነት ሕቶ የለን ኣነሲ ኣረጊት ሕጂ ንኣብነት ሓደ ግዜ ዝሓተተካ ሕቶ 10 ግዜ እዮም ዝሓትሩኻ ማለት እዩ ሶ ብጣዕሚ ዝድብረካ እዋ ሕጂ 10 ዓይነት መልሲ ንክትመልሰሎም ድዩ ንምንታይ እዩ ኣነ ኮግርም ዝለኒ ወይ ከዓ ሕኒ እዮም ዝፈርዩት እዮም ፃዓድኾም ገይሮም ብሕቶ ርእሶም ስለዝዝሩሎም ኣይ ግን ንሓቂ ዝረባ ዋላ ፃዓድኾም በፍፁም ክኾኑ ይክእልን እዮም ተኣምር ክንደኦም ክመፁ ይክእልን እዮም ውይ ብጣዕሚ መሰልቸዊ ምስኡ ከኣሲ በቃ ብሕቶ ጥራሕ ዘይኮነ ምስኡ ከዓ ክርክር ኣሎ መልሲ ኢብካዮም ትመልሲ ምስ ትመልሲ ክርክር ኣሎና ብጣዕሚ ዝድብረካ ሓቂ ዝረባ ሕቶ ኢንተርቪው ኢለኩም ኣለኹ ኣነ ኢንተርቪው በቃ እቲ ኣብ ዓለም ናይ ከምዚ ናይ ክልተ ሕጂ ንኣብነት ከምዚ ናይ ደርግን እዚ ኤርትራን ያው ትግራይ ዋላ ኣብቲ ደርጊ ሰዓት ፅቡቅ ኣይነበረን ይመስለኒ ሕጂ ንኣብነት ካብ ደርጊ ወይ ከዓ ካብ ሻዕብያ ክትሓልፍ ተለኻ በቃ ተፈትሽካ ብጣዕሚ ሽግር ነይሩ መስለኒ ቀደም ማለት እዩ በቃ ምስኦም ክትውዕል ማለት ከዓ ከምኡ ማለት እዩ ብሕቶ ማለት እዩ ምንም ከይገበርካ ኢልካሲ ዝድብረካ ነገር ኣሎ በቃ ክደጋገመካ ኣሎ ገርገለ ናብኦም ዓይነት ነገር ኣሎ እና ብዙሕ ግዜ ከዓ ሸለል ይብል ነይረ ስለዘይምልከቶም ገለ መለታት ምንም ሽግር ዝፈጠር ኣይመስለኒ ነይሩ ገለ እና ያው ማለተይ ዝፍሉጥ ነገር እዩ ኣነ ኢሮብ ከም ዘይኮንኩ ማንም ዝፈልጠን እዩ ያው ኢሮብ ኣነ ማተሲ ኣይፀልእን ግን ያው ኣነ እቲ ሕማቅ ዝገበረኒ ሰብ ነቲ ውልቃ ኣካል እዩ ዝፀልኦ በፅኡ ኢለ ስታይ ይገብሮኒ ማለተይ ግን ሓደ ግዜ ትርጉም ትስእነሉ ነገራት ኣለዉ በቃ ትፅዕር ብጣዕሚ ስታይ ትገብር በቃ ምንም ለውጢ ትስእነሉ ተለኻ በቃ ካብቲ ሰብ ወይ ከዓ ካብቶም ሰባት ክርሕቕ ኣለኒ ዝብል ነገር ኣሎ ከምኡ ዓይነት ነገር እየ ዝጥቀም ባይዘወይ ኣነ ብዙሕ ሽግር ክፈጥር ኣይደለኒ ግን ሓቂ ዝረባ ሰብ ድድሕሪኻ ከይዱ ሽግር ፍጠረና እዮም ዝብሉኻ ማለት እዩ እና ባይዘወይ ንዓይ መንነተይ ኣይጥፍኣኩምኒ ዋላት እዮም ኢሮባት እውን ኢሮብ እውን መንነተይ ኣይጥፍኣኩምኒ 100% ማለት እዩ ካብቲ ኣነ ዝተኣማመኒ ንላዕሊ ኣነ ኢሮብ ከም ዘይኮንኩ ተኣማሚንኩም ተቐርቡኒ ግን ከዓ ማለት እዩ እቲኦም ዘኽበርኩምኒ ማለት እዩ ክብረት ሓበለይ የቐኝየለይ ማለት እዩ እንቶም ሕማቕ ትገብሩኒ ከዓ ዝበልኩምኒ ያው ብጣዕሚ ሰብ ከዓ ተዛረቡ ዘለኹም ካብ ያው ኩል ነገር ብፈጣሪ እዩ ሰብ ከዓ ምስ ግዜ ዘይስልችዎ ሰብ የለን ይብል ሓደ ሰብ እኳ ክስልችዎ እናበልካ ሓድሽ ስራሕ እዩ ዝሰርሕ أبا زوي كل نجار يعني ولا عنون يا كل نجار بفتعري أخذ ترخبه مالتي تحماس جبرة بفتعري مالتيو روز جبرة بفتعري أنا كنت زوركم زخبركم ني نعي تعمل كبرتي هذا الليل يوم ما تجبركم نخابك أيام بفتعري كل سب زرق مالتيو سبيا ولا بلسانه مساحة صب زل سب بوش تصبغ يجبر كمال تصبغ يجبر الكمال تايكونه يا بوش يكال نجر نسر حلك أي بلسانه مساحة صب ستايز خون مالتي
ጸንሕ እና እንታይ ኢልና ሓደ ሰብ ነይሩ እቲኦም ደቂ ዓድኹም ወንሲ ሓደ ኤርትራዊ እቲኦም ደቂ ዓድኹም ውን ጥዑያት ኣይኮኑን ገለ ኢሉኒ ማለት እቲኦም ደቂ ዓድኹም ወንሲ ጥዑያት ኣይኮኑን ገለ ኢሉኒ ማለት እዩ ዋ መን ደቂ ዓደይ ኢልካ ቀዳማይ ነገር ከዓ ደቂ ዓደይ ቅተላ ስለ ዝበሉ ኻስ ንዓይ ተቐትለኒ ማለት ድዩ ናተይ ደቂ ዓደይ ድዮም ንዓይ ፈረተይ እንታይ ፈጠርተይ ድዮም ንሶም ሲ ገለ ነገር ስለ ዝበሉ ኻሲ ሕማቕ ነገር ትገብር ማዕረይ ቀደም ሰብሰብ ስለ ዝኾነ ኢኻ ንሕለና ኸኢልካ ፅቡቅ ነገር ትገብር ዘለካ እምበር ንሶም ስለ ዝበሉ ኻሲ ኢልካ ሕማቕ ነገር ጌርካስ ካብኡ ከዓ ተመሊስካስ ንዖም ትወቕሶም ካብኦም ብምንታይ ተሓይሽ ስኻ ደቂ ዓዳይ ኣይኮኑም ግን ብዛዕባ ናይ ምጥዓዮም ዘይምጥዓዮም ንዖም መልክት ኣይግድሽና ኣነ ጉዳይ ኣይኮነን ሰብ ስኢለ ከም ንብረት ዘለዓል ሰብ ኣይኮንኩን ዝምልከተኒ ኣይኮነን ኣነ ስምዒት ኣለና ሓቂ ዘረባ ይፃረፍ ይናደደ ከምቲ ካልእ ሰብ ማለት እዩ ከምቲ ኖርማል ሰብ ግን ስኢለ ካብ ዘይረተወ ግዜ ኮንኩን ኣነ ምክንያታዊ ምክንያት ዘለዎ ነገር ማለት እዩ ኢቭን ከዓ ዝኾነ ምሻሎ ከምዚ ሕማቕ ስራሕ አይደለኒ ዋ እና ኮሚልኒ አትስ ኖ አሜዚንግ ማለት ያው ሓደ ሰብ ያው ጓና ኩሉ ግዜ ጓና እዩ ያው ኣነ ሓቂ ዘረባ ካብ ኩሉ ዝዛረበሉ ዝደሊ ማለት እዩ እቲ ሰብ ሕጂ ንኣብነት ኮጓኔካ ተደልዩ ወይ ከዓ ሕማቕ ነገር ክገብረካ ተደልዩ ማለት እዩ ኣነ ሕጂ ኢሮብያ እንተ ኢለ እውን ኢሮብያ ኢሉ ይኮነን ንዓይ ሕማቕ ገብረኒ ንዓይ በታኛ ሓቀኛ መንነተይ ፀሊኡ ንዓይ ሕማቕ ነገር ገብረኒ በቲ ሓደ ወገን ከዓ እቲ ዝገብሮ ነገር ንኸምችኦ ግን ኢሮብያ ክብለኒ ይኽእል ይኸውን በቃ ሓፍተ እያ ኢሮብያ ጓል ዓደይ እያ እናበለ ፅቡቅ ገይሩ ንዓይ ይቐርበኒ ወይ ከዓ ፅቡቅ ገይሩ ንዓይ ይስሕበኒ ወይ ከዓ ፅቡቅ ገይሩ መንገዲ ይደሊ ማለት እዩ ንዕባይ ንክቐርብ ወይ ከዓ ዝኾነ ነገር ንክገብር ወይ ከዓ ሰባት ታሊሉ ገለ ማለታት ማለት እዩ በቃ ከምዚ ስለ ዝደለኹ እየ ንከምዚ ሓልየላ እየ ወይ ከዓ ንከምዚ ማለት ሰብ ዝገብሮ ማትሕማት ሓሲቡ ምንም ነገር ኣይጥፍኦን እዩ ከምኡ እናበለ ንዓይ ዝኾነ ደስ ዝበሎ ነገር ክገብረኒ ይኽእል ማለት እዩ ብሰብ ድያ ኣቢሉ ብዝገበረ ገይሩ ማለት እዩ ንዓይ ዝደልዮ ነገር ክገብረኒ ይኽእል ማለት እዩ ሕማቕ ዝሓሰበ ሰብ ካብ ከምኡ ማለት እዩ እስኻ በቃ ኣነ ሕጂ ንኣብነት ኣምነሉን እየ በቃ ንሰብ ደስ ከተብል ኢልካ ዲኻ ወይ ኢልካ ንምሰብ ክትተሓላለኽ ዲኻ ወይ ከዓ ሲኢልካ በቃ ከምዚ ሲኢልካ ነብስኻ ምትላል ነገር ገለ ደስ ኣይብለንን ማለት እዩ ኣነ እና ሓቂ ምዝራብ ሴት ዝበለፀ ነገር እዩ ማለት እዩ ሰብ ከምኡ ገይራ ይጥቀመልካን ማንም ሰብ ንስኻ በቃ ንስኻ ዓብይ ኢኻ ሰብ ስለ ዝኾንካ ክቡር ኢኻ ኣብ ልዕሊ መሬት ካብ ሰብ ዝኸብር ነገር ሲ ምንም ነገር የለን ንብረት የለን ምንም ነገር የለን ሰብ ብጣዕሚ ክቡር እዩ ሰብ ክብረት ኣለዎ ባርኣያ ስላሴ ዝፈጠረ ሰብ ሲ ብጣዕሚ ክቡር እዩ ንሕና እብን ማለት እዩ ንሕና ነብስና ሕማቕ ክንገብረላ ሲ ሕማቕ ነገር ክንገብር ነብስና ዋላ ክንፈርድ ሲ ሓጢኣት እዩ ንምንታይ ኣምላኽ ስለ ዝፈጠረና ኢቭን ኣብ ካልእ ሰብ ኣይኮነን ኣብ ነብስና እውን ሕማቕ እዩ ሕማቕ ነገር ምግባር ሕማቕ እዩ እና ንነብስኻ ተኽብር ኣለካ ንነብስኻ ክትኽብር ኣለካ እቲ ዘድልያ ነገር ክትጣበቐላ ኣለካ ክትዛረበላ ኣለካ ኩሉ ነገር ማለት እዩ ንነብስኻ ኩሉ ነገር ክትገብረላ ኣለካ ሰብ ስለ ዝኾንካ ጥራይ ማለት እዩ ካብ ሰብ ዝኸብር ካብ ሰብ ዝዓቢ ነገር የለን ማለት ኣነ ኩሉ ግዜ ዝብሎ እዩ ንስኻ ግበር ዝተባሃልካዮ ጌርካ ድሓር ንማንም ክትወቅስ የብልካ ንስኻ ኢኻ ቀንዲ ገገኛ ማለት እዩ ካብ ሌባን ተቐባሊ ሌባ ዝበሃል ነገር ኣሎ ንስኹም ከዓ ካብቲ ዝገብር ሰብ ተቐቢሉ ሰሚዑ ማለት እዩ ንዓኻ ምንም ነገር ኣይገበረካን ወይ እንቱ ዝገብር ሰብ ወይ ቀሊኢሉ ይኸውን ወይ ገለ ሓሲቡ ይኸውን ወይ ገለ ምክንያት ኣለዎ ማለት እዩ እቲ ዝገብር ሰብ ንስኻ ግን
كأو سمع خازقون أنا قرت قبر سلخة نعخان تيجيروكا عبيد فلتو انتي مخنيات على كان نعخاس نسخاسي نتصبح ما أنا قرنت قبر انتي مخنيات على كا مالتي سو زقبر كاجيركا سموك أصب أيكون نسخاون تعي أيكون كان حق زربا سو نا كم تزور كوكم أنا إيه ربايكم كون يا سوري قدم زي ما لسالكم زي ما سبات يا حجون يا بقونق أترى يا بقونق أصل بايزوي إيروكا تقولين زي سمي إيرو بيرلن كلهم إيروات يوم تقولين تسمع تقولين زي سمي إيرو بيرلن نا زقت أمزي فيديو خطري وتخليكم نم إيروبسي نافي وتياتو أيضاً يعني حق زربان مخنيات من مثل زي الكتم من عينة confidence يقولون أيضاً حق زربان بconfidence نافي وتياتو أيضاً من نقدر زي الكتم أنت تصبريهم حاسيهم لين تسمعيهم حاسيهم أنت بزخون عينة مقدي مالتيو زدلي ونقدر أنت حرد وي زخون حاجة زي ولا زخون نقدر أنت حرد هذي اليوم زي كقارو ما بتمي ምንም ነገር ማንን ግዴታ አይብለም ምንም ነገር ግዴታ አይብለም ካብ ዝተረፈ ግን ምንም ዓይነት ናብ ህይወተይ ጣልቃ ከኣትውን ግን ምንም ከዓ መብት የብለም ማለት እዩ ምንም ነገር ምሻለሁ ሕጂ ንኣብነት ኣብ ባህልና ከምዚ የለን ዶ ኣብ ዓድና ከምዚ የለን ዶ ዓድና ከምዚ ይገብር ዶ ደቂ ዓድና ከምዚ ይገብሩ ዶ ደቂ ዓድና በዚ ይሓልፉ ዶ ደቂ ዓድና ብከምዚ ይኸዱ ዶ ገለገልታት ዝዓይነቱ ማለት እዩ ሰብ ከዓ ማለት ቁርብ ነገራት ሲሪ የለኹ ማለት እዩ ባዕለካ ተዓዚበ ኣለኹ እንት ናይ ብሓቂ ደቂ ዓዱ ወዲ ዓዱ ናይ ብሓቂ ሓው ዘይዛረቡ ነገር ይናዓኻ ዝዛረበካ ማለት እዩ ማተስ ኩል ነገር ፈሊጡ ከሎ ከም ዘይፈለጡ ኮይኑ ይዛረበካ ካብኡ ድሓረይ በቃ ከምዚ ነገር ክኸውን ይብሉ ከምዚ ነገር ክፍጠር ይብሉ ገለገልታት ይብለካ ማለት እዩ ንስኻን ምንታይ ድዩ ኣነ ሕጂ ንኣብነት ስለ ዘይፈለጥኩ ወላ ስለ እስታይ ዝገበርኩ ይኮንኩን ማተይ ስኢለ ዝኾነ ዕድል ክቦ ከለኹ ወይ ከዓ ስኢለ ዝኾነ በቃ ምሻለሁ ሰልችኒ ድዩ ወይ ከዓ ሽረል ክብሎ ከለኹ ስኢለ ትሰብ ከዓ ናብ ርእስኻ ይድይም ማለት እዩ ነቲ ናይ ሓቂ ሓው ክብሎ ዘይደፍር ነገር ይናዓኻ ዝብለካ ና በዚ ገጣሚ እዚ ረብካ ምንም ኣይምልከቶምን እዩ ምንም ነገር ማለት እዩ ያው ኢሮባይ ኣይኮንኩን ማለካ ምንም ሽግር ዘለዎ ነገር ኣይኮነን እየ ዝብል እና ሰሚዕኩም ኣለኹ ማለት እዩ ሰሚዕኩም ኣለኹም እዚ ቪድዮ እዚ ከዓ ኣነ ብፍላይ ከዓ ዘረባ ምድግጋም ደቢርኒ ኣሎ ማለት እዩ ነገር አይትለዩ ላይ ማለት እዩ ኢሮብ ማለት ንዓይ ምንም ኖርማል ነገር ይበቃ ኢሮብ ነው እንታይ ይሞ እንታይ ችግር አለው ኢሮብ ታይ ነው ምንም ማለት አይኮንም ያው ግን አንተ ዝኮንኩ አይኮንኩን እንዳለሁ ማለት ነው ንሰብ ክርዶ ስለዘይክእል ማለት አነ ዝኮንኩ እያም ላይ አይደለኝ ብዙሕ ነገራት ካይፍ ዝፍጠር ዘሎ ብዙሕ ነገራት ካስ ዘሎ ኣይኮንኩን ካብ ዝተረፈ ግን ኣመን ኢሮብ ምንም ዓይነት ዲስሪስፔክት የብለኝ በቃ ብጣዕሚ ምሻሎ ምንም ነገር ማለት እዩ ምንም ችግር የብለኝ ካብ ዝተረፈ ግን ኣይኮንኩን የደለሁና ብዙሕ ነገራት ከዓ ዘረባ ወፂኡ የናልዲ ሓቂ ዘረባ ዝኾነ ብዙሕ ነገራት ተዘረብካ ማለት እዩ ካብ ዝተረፈ ግን ንዓይ ብግዴታ ነው ዝወሰደኒ ሰብ የለን ብግዴታ ከዓ ንዓይ ከምዚ ኢሉ ናብ ህይወተይ ከኣስሉ ዝኽእል ሰብ ኢሮብ የለን ማንም ሰብ ማለት እዩ ኢቭን ማንም ሰብ ናብ ህይወተይ ከኣቱ ዝኽእል ሰብ የለን እና ንዓና ይምልከተና እዩ እቲ ናትክ ነገር ይምልከተና እዩ ክንኣቲና ዶ ጓል ዓድና ይኽዶ ከምዚ ኢሮብ ክዶ ትብል ኣለኹም ኮይንኩም
بسسرون حق زربا كوات هدو يبلني 100% مهاتو صبو غير سلاز فلت انت عينت ملاش نيركم كما إيكم كما يمساين يركم صبو غير سلاز فلتكم بفلاي كاوص يخلخو ኣብ ኩሉ ቦታታት ያው ብፍላይ ካ ነዛ ኩና ምስ ወፃኹ ሶ ምንም ዓይነት ሽግራይ ተፈጥሮ እንትኾን እየ ዝብል ትረአ ኣሎ ኮይኑ ያው ብስትሬት ብከምዚ ዓይነት መንገዲ ሰብ ክተረድኦ ዘለካ ማለት እዩ እንታይ ይፍጠር ኣሎ እንታይ እዩ ነገራት ብከምዚ ስታይ ክትገሩ ክተብርህሉ ለካ ማለት እዩ ያው ካብኡ ብዝተረፈ تأخذكم لدي أنا أفعلتنا نيرة خبعلتنا خا ني يا وجه بتاعت نيرة بتجري مالتيو عاد سبعة والنيرة وكلش عسى دخلتن بقدم يخا وغرو النيرة كاو عاد جرات قانيرة مالتيو عم غالي طعم ما دخلتها خمس حلف كحلف كله كم زغني خيدي كم زي إجرا من قدي قال يحلف نيرة مالتي نسمونات قال ملتاتي أمت الله نيرة مالتي نا مالو وانت أبو جيري فلت أو عايزوي أبسمونات قال ملتات أبو جيري استيجري مالتي بايزوي زيرا هو وتاي لينا بيتوبيا مالتيو عملو إتوبيا كابتشافنا بتشاف زي بتصحوا وتاي لين ناخذ قرمكم እና ብክልተሽሕን ክንደይ ነይሩ ማለት እዩ ብክልተሽሕን ሸውዓተን ብኢትዮጵያ ኣቆጣፅራ ቅድሚ 10 ዓመት ብክልተሽሕን ክንደይ ይኸውን ኣሎ ማለት እዩ ብክልተሽሕን 15 ከዓ ናብ ማሕበር ኣትየ ነይረ ማለት እዩ ሲስተር ክኸውን ነይረ ኣብ ዛላንበሳ መጀመርያ ንዓዲግራት ንጎልዓ ከይድና ማለት እዩ ካመንድስ ከይድና ብክልተሽሕን عسى تربعته كرمتي كامن دسي كيده كاو أو تقبله منه مالتي أو تقبله منه يا عالتنا خاتم هيرة نيرة كم زي وتقي من لسه أنا ياو 10 كفلي نعم حضراتي مالتي سسترك خوني له أو مساعتكو أو أقعد أمي كخونا يكالكم نحدا عمتاو تقميطه مالتي ناس كبير نبقى مس نبقى سجل ملاتات مالتي سيستر قبع خبري مالتي دنجل كخوني له مالتي ناي كاثوليك ساتر مشالو بقى قبع غيره دنجل كخوني بقى كومي يحسبني بقى بتعمي بقى مشالو بتعم دس لنيرو لنا كاو دحري على عامتها أو تماهيرة 10 كفلي عدت أنا خاي ودأكون نتبو ما تقول لي قل عدرات وتيا وعدرات يا بقى بتعمي بقى خنقرك ما يقول لي بقى سيستر بخوني لست تعمي وساينير نقول عقد أمي أي تخوني قلي بالنيرم حاسك أنا بحق أكو زي أختخوني قلي بالنيرم أنا كم عين السوداني رح نقرأكم مالتي هم تروا إن شاء الله كم يعني طبعاً يبنون روك ما يكدنا قطروا بقى صراحات سرح سيرة بقى ما ننسى زيت سمع قله وجيكا على حسب التوصيل ما ننسى زيت سمع عينة سفينيرة بقى زي رداء عينة قلت بقى حما زيكم كوسي قلت بقى خمس إن شاء الله كم زدرك إننا نيرنا قاو لا تماهي قلتات أو بزر كم زيت الجراج أو خاوة كبيري بقى مس أول بحاله هونكا بزحو زي كتحلف سي كبيري مالتي أنا حق أنا سيستر قووني لا عتينيرة مالتي يمكن أيكون اللين نا كمان دسي مسكركو ولا زلام بس هاتي من زلام بس خا 10 يودي أو مالتي نخوم إلى كاو قدم نشي كلها بلتشن شعدن وراني لخاو خا ياو نادي شابا خا تنحي لخا نادي شابا وطي نادي شابا خا
تمليسة خاو خا بخمزين ملالس نيرة مالتي بس حساس لي نيرة مالتيو أصفح بيلاقينا أكل فيديو كسر حبكم مالتيو عالتنا أبيرو كل خا كم بزح شجرين برنن بزح بقى بحاله كم زي تصاوت نيرة سرحي يسرح نيرة بقى خم تزوركم كا بقى سرحي يسرح نيرة يشتي نيرة انتاي زول نيرو بقى كل جزء انتاي سجلنا يسمع بقى علي تحسوك وانا قاعد يتقبل ግን እዋ ከምዚ ኣተይ ብዙሕ ሕግታት ተኸብሮም ዘለካ ነገራት ኣሎ ኣብ ኣኮ እውን ከምዚ ቀሊል ሰብ ኣይኮነን ሓቂ ዘረባ እና ነይሩ ብኸም ዓይነት መገዲ ያው ሕግታት ኣኸቢርካ ኢኻ ትኸይድ ካብኡ ዝተረፈ ማለተይ ሲ ንዑይ ሰምዑኒ ማለት ኣይኮንኩን ክብለኩም ደልየ ሕጂ ንኣብነት ሲ بعلي حسب كوي جبرنا يا أخي لكم تلقوا ولا نسوز زلانون زي سمع زنوركو قال أخي مثلكم ليه نا كومي اللي عبز بها التماهيرة كومي ولا أكون معلش بزح أخدكني ولا مثلني إيرو بايكم كون أنا بحس الرجالة مالتي وقلني إيرو بقى عايز أسألني إيرو ما أستهي باللي مالتي أبز قد هاي زخاء نيروب بقى ምንም ስታይ የብለኝ ኣነ ማለት እዩ ምንም ሽግር የብለኝ ያው ግን ኣዝ ብዙሕ ከዓ ምሻለ ሓንቲ ነይራ ካብ ዝሰረፈ ግን ወላ ብኢሮውን ብዙሕ ዝሰማዑኒ ኣይገጥሙን ሓቀ ዘረባ ብዛዓዲ ይኹን ገለ ምንም በቃ ምንም ደስ ይብሉኒ ማለት እዩ እንቲዮም ዝገደዱ ከዓ እንዲያም ይኾኑኒ ማለት እዩ እቶም ኢሮብ ማለት እዩ እምበር ምንም ፍሉይ ነገር የብሎምን ግን كمزي نغيركم هي بقى إيروب كوينكا مش إيروب بطعمي دسل كا بطعمي زنتشاكا تزكون كها من ما يبدسل كان مالتي عندهم كانوا أو كذا بوتاتي حايش أنا أزت بلتلو ماتي أنا متحبون كل نيرة إيروب تزقوه نيرة بقى حبنت إيروب مخونكو نيرة كن سازقونكو تحبون كل ويا زي تحبون كل ويا ምንም ትርጉም የብሉን ምንም ፋይዳ የብሉን እምበር ምንም ማተይሲ ንዓይ ምንም ትርጉም የብሉን ወላ ሕማት ኮይኑና ዓለም ጽቡቕት ኮይኑና ዓለም ተሓጢያቶም ትሽግሮም እቲ ኩሉ ነገሮም ንዓለም እዩ ኣነ ሓንቲ ውልቀ ሰብ እያ እምበር ያው ኣነ ብዙሕ ምንም ነገር የብለይን ወተሃደር የብለይን ዓዲ የብለይን ባዕለይ ዝውንና ማለት እዩ ሰው ናይ ምንም ማለት ኣይኮነን ግን ብጣዕሚ ሰብ ስታይ ክገብር ስለዚ ሪእተ ዘለኹ እምበር ሶ ጋይስ ስታይ ክለኩም ደልየ ማለት እዩ ተፋቀሩ ተኸባበሩ ተፋእተው از عالم بقى مشالو زخون النجار زيكون النجار ناولكم رئيسهم አይተበላሹ بقى بستخالكم عقمي مالتي تحاجاجز تكونوا بقى قومي يخلكم زدلي مالتي تفاتو صو انا عقل تعجزتن قرب عقل اي مالتي تعجزتن هكا اخونو مالتي نبحقي قرب مالتي سي زخون النجار مالتي خم تشكل مال صبع يكوننا قرب زقق مبال كا صبو እዩ ብጣዕሚ ሓርሓር ግዜ ማለት እዩ ሰብ ረቂቕ እዩ ዘሎ ሓቂ ዘረባ ካባት ሒስካ ብጣዕሚ ረቂቕና ኢና ዘለና ሶ ጋይስ ቆም ይኽለኩም ዝደሊ በርሂልኩም ክኸውን ተስፋ ይገብር ኣነ ዘይኮንኩ ምርጫ ክኸውን ኣይክእልን እዩ ሕጂ ንኣብነት ኢሮብ ዘይኮንኩ ኢሮብ ምርጫ ክኸውን ኣይክእልን እዩ ኣይኮነን እዩ ከዓ ብሕፅር ዝበለ ክነግረኩም ዶ أنا إيروب كون ورجع أيكون الوقت إيروب أيكون كون ولا تروي تبون أيكون كون ولا إيرتراو تبون أيكون كون ولا إثيوبيا تبون أيكون كون ولا تبون يا وصلنا يعدي كا يا ولا عدي وني إيروب أيكون تنو حتى إيروب حتى ما دخلنا نروكم مالتيو
ግን እሳ ዝኾነት ትኾን ጉዳይ ኣይኮነን there is not my business ምክንያቱ እሳ 24 hours ብዛዕባ ክዛረብ ስለዘይትብል ኣነ ብዛዕባ ናይ ነፍሰይ ባዕለይ ስለዝኾንኩ ሳይ ዝገብሮ ዘለኹ ንዓኣ ወይ ሕማቕ ፅቡቕ ኢለ ምንም ነገር ኣይዛረብኒ ማለት እዩ I don't care ኣነ ብምርጫይን ብስጋይን ብነፍሰይን ብዓፅመይን ብዓለይተይን ማለት እዩ ኣሜሪካዊት እየ ብሕፅር ንበለኹም ነግረኩም ማለት እዩ ከምቲ ኣብ ቀዳማይ ቪድዮ ዝደርዘርክዎ ኣነ ብዙሕ ሽግራት ዘለኒ ስለዝኾንኩ ምስ ማንም ሰብ ምንም ዓይነት መልክዑ ክተነፃፅሩን ኣይግባኣኩምን ያው ካብ ብዝተረፈ ግን ሲኢልኩም ትጥንቁል ሰባት ኣለኹም ናይ ሓቂ ትርእስኹም በቃ ብሕማቕ ነገራት ትመልኡ ሰባት ኣለኹም ሲኢልኩም ኣብ ሓሳብኩም ድዩ ብዝኾነ ዓይነት መገድሲ ብጣዕሚ ሕማቕ ነገራት ተሓስቡ ሰባት ኣለኹም ሶ ጋይስ በቃ ሕማቕ ነገራት ኣይትሕሰቡ ዋላ ንስኹም ሕማቕ ትኾንኩም ሰብ ከምኹም ሕማቕ ከምዘይኮነ ፈለጥኩም ሸል በልዎ ናይ ሓቂ ዋ ስልኩም ዳ እንታይ ዳ ኣምሮስኩም ተበላሽው ፍጥራ ኣቢልኩም ሲ ኣብ ርእስኩም ሕማቕ ነገራት ተሓስቡ ዋይ I don't understand it ስለዚህ ሆም ይትኾኑ ያው بعبي خاطا قريت عياز نور كسب بتعني تزاربت إيروب بزعباي مالتو نسايا حانت تازغنا نت مالتو كاقل صيرهم كالو يسانيهم ناتا تمرتي نعبك أهم تزركم أنا زدق مزروايكم كنت زارب زدلي بقى تزربوا أنا كل جزء for any time guys بقى هيوت حد أرينا صبح حاسيبكم تحالاليكم تفاقيكم كيتنا نتقاتلكم بصبح تحالفوا يزلي زمني لكم صبح نقري زمني لكم so guys goodbye